کجا سلام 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 همجا بمون مان همجا بمون کارت نداره مام بمون برو پیش مامان چشش برو پیش مامان هایده زکه داری خرج گیرن هایده زکه بابود پیشی خوشگل نه چی نره چون قصبی دکان نیستیدی دایسته قصاموزه خورده چشمان چه خوشگله شب برقز نشان چشمان نه نه صاحبش نیسته حاج آقا حاج آقا سیر چنده سیر چنده حاجی 354 اوه چه گیرم انا چهارده زیاد نه چه درشت سنه بس چه خیلی انا نه تازه اضافه غزال خیم غزال خیم بس خب ایت دانه سیر 5 تومن ایت دانه سیر 5 تومن خدا ده زندگی نشا کدم والله بقرآن اگه چی 5 تومن امین چیز بازه ام مشتری بازه اون اوی باب چی اگر ببینید اگه بازه اوی که این انا سنگم باوردم بره 1 کیلو نمی‌بینم ها آفرین ای بادمجان بگیری آره سیاه بادمجان سیاه بادمجان سلام حاج آقا صبح شما بخیر بادمجان کیلو چند حاج آقا 70 80 زبیل داریم اما حالا بده باید بکشه زبیل من نباید بکشم رازم از دکنه و درونده açalım bu hürmet. 80 و 70 انا ما بقى نص وترنا مام پلاستیک باید خله کنی آره عزیزم Hazretleri حاج آقا بله انشی پلاستیک اینم پول خانم این 30 تومن مرسی شما دست در نکن مرسی خدا بخیر سلام شما هم شما هم حتی بیا سلام ناهیدم امروز خواهیم نهار شمره بادمجان تره چکنه نوشیجان همگی زهریم امروز با میخواهران امره کمک بکنم نسرینم خواهیم امروز شماره ناسخاتون چه کنم نوش جان خب خاخور جان چه عجب بکودی با من امی خانه بان شما تیرای کمک کودی ترا خوش با ما بازار خرید بکودی عالی بود عالی امروز بریم امی خاخور امره ترشی نسخاتون چی نسخاتون خواهید چه چی؟ کنیده انشالله که خوب بیرون نیه کسی به میدان است بشن خوش نه واقعا اونم میدان رش همین میدان همه به طرف خودش فکرش آورده تهران آب و هوا چطور خاخور جان تهران که برف خب ده سازیم ده با روزگار ای خرید نسبت به تهران ارزانه یا نه گیرم خیلی خیلی ارزانه ارزانه آره تهران خیلی گرانه خیلی
وحشتناک. تهران خواه به جای نه که خواه آره جای نه تربار مثلا آها نه. باشه آدم ارزان تر فکره ولی زیاد جالب نیه. پیاز و چیزم خوب. اکباتان اما شمیوی خرید بازار نها بود خیلی از بازار دیگر ارزان تر بود آره اوشن جای همون ترباره ده. خیلی چیزا ارزان تر بود من خیلی نمودی شلوغ بوستی خیلی می آقا اکباتان پروژه بزرگ جرسگیر زواتی بعدم ما میپیره پسرم را بشم یه پسر بان تا تیپیر باشه دستگاه تعمیر کنیم به با همیشه چه خرید بکنیم باریم رشت ارزان‌تر بود باش باشه ماشین پارک بگودیم باشه خرید خیلی خرید فلان بگودیم بامی تو نگ دو تا سامان شوی همین سامان بغل هم نه بود اشتباه بشه بعدا نه اشتباه نشه می هر چی بزنی بدیم ان کار نکنه هر چی بزنی کار نکنه مثلا زای تیپ باتری ضعیفه کنترلشین تیپر همیشه باز کنه باتری نیا خو زیر بغل گرمه به دوباره شارژ به او زای باتری بکن هر کار بگو سامان رشد استار باز نو مثلا در هر کاری بود ماشین سویچ تاودم یه ماشین دادن صاحب بود واسه ما فکر کنم دوست دیمیه تازه بفهمیم که همین ماشین نیه یک ساعت دیگه ماشین رو کار کردن دیگه روز روشن از هر روز روشن ماشین دوستی اصلا همین حواس نبود من تهران دوست داشتم ولی الان ده خیلی شلوغه اصلا زندگی فایده نداره. من اصلا باشم تهران باشم 2 روز بیشتر ده بیسم میغل بگیره رشت نیم رطوبت داره خواب همش داره خواب گیره مثلا اما کرمانشاه چرا مرا خواب نگیره من چرا تو بیخوابم استثنایی بخور عادت بکنید عادت بکنید 3 شب بخوام 7 و نیم 8 آخرش اصلا بیدم من رشت خیلی جای رطوبت داره ده خواب گیره آدم بعدا سیر بخور ماست بخور دوغ دیدی چشم بازنی به ولی تهران لامصب 3 شب بخور 6 بیداری مال آب و هوای خوش کرمانشاه هم تو خواب خور کرمانشاه ساعت 6 برسیم دیگه من خواب نگیره بیداره من تهران خودم ساعت 2-3 خواستم صبح مثلا ساعت آخرش 9 سر حالی دوست داری بشی بیرون دوست داری بشی را بشی آره ولی من نه من رشت همش دوست دارم بخصوصا لذتم برم از خوابش خیلی ولی تهران به خاطر هم نه ولی دوست خب دارم من رشت دوست دارم باز باشم از خواب برسم نه زندگی بکنی دوست داری بخوصی دوست دارم اجی ایت دوست خیمت اجر بکنم بنم می غذا رو عندي انقل خوشگله هنه خوشگله حالا هر کدوم دوست داری بنم نداره موقعی شستن وسنة آره موقع شستن دوست لو كنا بس ما قاش نه اوی نه جیجا انا جدا خیم بشورا چند تا بده اوسنا بقیه خیلی تا بده تا منم بله با اجازه تنم بين غاي ما فرق نکنه هر چیز عشان سر حاله ده. چیز چرا بعدم جان هیچ کنی خبر هم بالا میسته امروز نار خیم شما رو تر بادم جان فدم بخورید بدینین چی مزه داره ولی فکر کنم شما انگشتر نبخورید انگشت دست همه خورید همه اینقدر خوشمزه الان چطور چکنی بدم چطور چکنم پیاز نگین ریزه کنم سرخ کنم ایده دوست تا سیرم رنده کنم همراه پیاز اون همراه تفته پیاز پنجشونه ایده دانه پنجشونه بیایی نه سیره بیم ابجی می گوش بو سخته بره سیره ایده دانه پنجشونه داری آخه انقدر سیر چی پنجتمون آخه امی پیاز سیر وقتی سرخه بسته بادم جانه به اون اضافه کنیم پس امروز تو کار نگینی آره پیاز نگین بادم جان نگین گوجه نگین گوجه نگین نسرین که نگیشته نسرین نگیشته دی نگین خانم پلاده مار با چی؟ با تو هم که دست همراه دوست داری با دست بینید فکر کنم این خاخورم امروز که هم کنم با دست خوره مجبورم منم به جمع شما بایم با دست بخورم دست من لذت دارم ایرانی باید با دست بخوره آفرین خاخور آقا جان خدا بیامرز عمل خسی بور بازار عید ساله عمل دوتا خاخورانه بردی خب امانم ده موقع
یه جوری بود که آدم نتونستی رو حرف پدر مادر حرف بزنه. اما دو نفر امی پیرمو رو بردی بازار، گفتیم مثلا اما این چه انتخاب کردیم، اون مثلا گفتی نه ان خوب نی باید اون فکر آهان ده پدر من نسرین رو نگاه کردیم، نسرین مرا نگاه کرده خدای اما چی بگم، اما اون مرا خوش با ما خلاصه اون هی امره خودش که انتخاب کردی ربات کفش فرسه کفش اما اون نگوتی گفتی نه بعدن گفتی آقا دو شماره بزرگترشون کفش فدنه گفتم آقا دو شماره بزرگتر اما چطور اون رد باشیم گفت نه سال دیگه بتن اقلا یک سال کفش دکن خدایا اما شویم کفش امی دنبال سر امایی چپل خدای ان چی اما بعد نه دامر خجاله گیت خسیم کفش دکنیم ان گفتی چی بکنیم بودم کلا تو پنبه دکنیم کاغذ دکنیم بعد امی پا اندازه بود خدا بیامرزم ولی الان زکن تو بوده اون موقع ولی الان زکن مایی دوبار سبر کفش فگیری خاخر اون موقع کفشارم دوام داشتی آخر کفشار 2 سال 3 سال برای وستدی یه سایز بزرگتر من چی سر بگم ایده همسایه ما داشت دقیقا سال 59 ازدواج بود دقیقا 5 سال پیش دوست بو از دیوار وجود کفشن همه وسط بشو بو بگه وای بودم چی بره بود دوست دیگه میخوام این کفشن همه وسط بشه می داماد کفش بویه خدا شاهد بگم تو 59 ازدواج بگودی الان 1400 تی داماد کفش داشت بودن آقا قور می داماد کفش دوست بو وسط برده می داغ می دیل سال تو باور کنی کفشن موقع کفش بوید الان فرق کنه الان این رو فکر دور باران من دکنی چه آقای گی چرا کفش پاره بزنه که باران رشته آوا من دگو دیه پاره بزنه من الان سال 57 تازه میام راشنا بسم بجو تهران اموندو ایت دستکش مره بیه فقط دوست دارم اون دستکش شما رو نشان بدم حتی می دست هایم نیشه کوچیک بود 13 سال داشتیم ولی فقط دوست دارم یک بار دستکش شما نشان بدم چقدر چرم اصلا هنوز دارم یادگاری موقعی که آب غروب فصل باسی غروب رسایی مینانه الناس خودتون هفته یکی دوباره چه گودی خدا رحمت من شده شمی رفته کنم بعد همه خنده بودی من نسختون چگونه دارم ناز بکنید ناز نامره بخورید آب غوری تازه رو خیلی خوشمزه به من اونو با حیفانه بخوردم اون آخر سیر چیز بودی بعدم زدم سیر میخورم پامودر آنم بابونی بپزدی نه خواهر دارم این پزیم بعد اونم ساتوری خب انده آماده تمام آمسته حالا شیم سراغ پامدور عاشق این نه ترسنی عاشق دوشتن تی پوستکنم یه راحت رنده بکنی ریزن نهید تو غیرنده بکنی؟ چاوانه تی نمک تانی بزنی کار نمکم بدم نمک
شمالین ترشی زیاد خوری می غذا برام ترش بود گلپر زیاد تلقه کنی اینم گرمالت نه ایشه فدم بیچیشه نسیم جان دون کن فد ایشه فدم بیچیشه هم بزن تو ببینم این باید بیچیشه آخر ترشیش خوب خوبه فقط بینی خالی باشه یه ذره دو کن یه ذره بدن آخر سر بدن بکنه اینه همه چیش خوب حالا نیم گازی به 10 من فکر دقیقه کنم میتونه شده باشه کم واقعا باید از سیر ما تو ناز بدم گیرم بیایی که چه انقدر گیرانه ایتا انقدر سیر ما رو بگده پنجتم ایتا دانستی هم تا سال دیگه هم 200 خیلیشتن سایوری بیشتر به آبجی الان وقتی انقدر سیر کیلوی 450 سال دیگه به 1 سال دیگه میلیون به 1 میلیون والا خوشنه نرخ زنی دیدی زندگی تعطیل به حالا مهندس شرکت دیرو بشه میوه فکر پیروز سشم دوشنبه بشه میوه فروشی میوه فکر بیده میوه گیره بشه شکایت بگوده چه عصبی داره به خدا بشه شکایت بود چرا میوه اینقدر گیرم بده اون کسی که مثلا 6-7 زای داره مسجره او بیچاره از کی بره ولی بینه خب چهار میوه نفر بیشتر بگیر همچی کاری بکن شکایت بگو به نظر من خیلی خوش بود ادامه بده دیم دفعه حواس جمع کنه دیده داخل پیاز کنم یه مقدار زردچوبه یه مقدار پیاز نمک کن پیاز حواس اصلا خیلی سر جانم نمک قیه سر یه کم نمک قیه بشه گلمالت هم قیه آخر سن کلپور دکنی که درسته؟ آره خودتم چیز بکن چه خوشمزه باشن داغه نداره بریز داغه تو اضافی میتونی بمیرم من نخورم این چی؟ داغ آخر تو گمش بودن داغه داغه میکو دستم ننم که مامان جان اصلا من اصلا میتونم بگیرم اصلا داغه تحمل کنم اون برعکس منه مثل ده خیلی قیافش که خیلی خوش قیافه انشالله که شما خوش بید خوش من که بشیشتم خوشمزه بود اما انا شگودیم پلا هم را خوردیم من پلا هم را دوست دارم عاشقش حالا امروز نهار آزمایش کنیم پلا هم را همین پیاز سرخ واسه بادمجانم بهش اضافه کنم یه مقدار هم زنم لیوان آب جوشیدم دکنی که همین بادمجانم بپزید که بتنن له بابا سوی گاز یه مقدار کم کنم انا سرم نه ها
یه مقدار گلمالت هم دکنی همین غذا دارم. میرزا قاسمی که خودش نام داره. اون ایته آقایی بود به نام امیرخان قاجار در گیلان حاکم گیلان بود. میرزا حکیم خان. من کاملا بلدم اون چیز دارم شجرنامه دارم. از روم نه میرزا قاسمی چون یه آدم حاکم گیلان بود و خیلی آشپز ماهر بود. که یه روز پامودور بادم جان یه چیز کنه و یه قاطی کنه سیرم که ان خوره که عجب خوشمزه اون خوشمزه که انا اسم نده میرزا قاسمی که بعدا ان حاکم شیراز بی هو فوت کنه هو انا قبر نم هر ورشم شم فاتحه دم شم شیراز شان قبر رو فاتحه دم. جای دیگه اشکنم که خراب نه. معمولا محلین خراب بیاره چون جمع کنه ده خراب بیرونه روز زیاد خراب بیرونه اگه باید تابستان آیچه دادم ایران به موقع بود پلاس سخته بگوده بو مره بخورده و پلاس سخته بود مرکم نصف کن بین من خواهر باش مرد بکنم هم بسته مرسی بقول برای اولین کاری که کنه پلای کلا کنی همه حسن کیه؟ برای همین میگم تو چه پلای کلا کنی اگه برای نزدیک پلای خواهر بس ابجی جان متوجه شما آنو دورم رو بس اما رانه میخواه خورشی مرسی غذا خوردن داره بخواه ممنون امروز منم خواهیم در کنار شما با دست بخورم. دست انا پلا بخوری همکن نسخاتون این آسکاتون رو بخورید نسخاتون ناز داره خوشمزه بیشه دوگان خوری فرمایین ابجی سبزی خوردن به به شیم اردو اما غذا خوردن داریم خب غذایا من آدم شکماییستم دروغ چرا بگم خب غذای همه نسته کنه بره من ایسان نگاه کنم بخیر نه شامرم بنده نه نه خدای امی گروه زکان همه خوابیده. خیلی من از اون موقع گروه میم باشم اصلا خیلی هم مرا خوش گذاره هم خیلی هم خوشحالم در کنار زکان. خدا بشن اینه دید سنگه بیا اصلا داره تربچه گپ سبزی میان غمزه کنه نمیگه چه غمزه کنه یا مای ویج بغل خروش ترشتر غمزه کنه اصلا ترشی بخور نه گیران غذای بخواید شب کنید تو منو گوستنی نیه اینقدر غذای متفاوت داره اینقدر غذای بیگوشت تنوع غذاش زیاده زیاده و بیگوشت هنر اونه که غذای بیگوشت کند مثلا غذا وگرنه با مرغ و گوشت هر کسی همه تند غذا کند خاطر دست در نخور. هر دوتا خوشمزه باسته استرام اون امره توشی. امروز بادمجان خوشحاله ببخشید چون دو نوع غذا شده آمادگی نداشتم خوش خیلی عالی بود. واقعا جلوی دوربین سخته دست شما ها در نکن که غذاهای خوشمزه تکنید دست شما هم در نکنه که ما رو حمایت کنیدیم کامت میدیم
طرفداری مردم ما طرفداری میکند حمایت میکنن اونم واقعا قوت قلب میگیریم که با اشتیاق باید چه کنیم با حمایت مردم باعث بشه اما به هیچ ذوق داریم چه کنیم من خودم فکر نکردم هیچ وقت ای فرسا بدم خواهید چه کنم ولی حمایت مردم بدم خدایی چیز واقعی است فکر بودیم مثلا راحت جلوی دوربین غذا رو خیلی کنی ولی امروز بفهمستم خیلی سخت مشکل واقعا آره یعنی خودم حوله به واقعا آدم